کي تون خوش ڪري وٺ، تنهنجو ابو، تنهنجي اما تو تي راضي ٿي ويا، تون ٻئي جهان ۾ تون ڪامياب ٿي ويندين. جي اهي ناراض آهن ته پوء ڪير ٻيو ناهي. حبيب ڪريم عليه الصلوة والسلام جن فرمايو، جنهن تي ابو اما ناراض آهي، ان تي الله به ناراض ٿي ويندو آهي. پنهنجي ابي کي راضي ڪر، پنهنجي اما کي راضي ڪر. سيدنا عبدالله بن عباس رضي الله تعالي عنهما. روايت فرمائن پيا، هو فرمائن پيا ته مون نبي ڪريم عليه الصلوة والسلام جن کان ٻڌو، پاڻ سڳورا صلّي الله عليه واٰله وسلّم ارشاد پيا فرمائن، ما من ولد بار ينظر الي والديه نظرة رحمة، ڪو به نيڪوڪار اولاد پنهنجي ابي اما جي طرف. نه انهن جي ڪا خدمت ڪري، نه انهن کي ڪو ڏوڪڙ پئسو نه ڇا، رڳو سکڻي نظر ڪري، ڏسي رڳو. مشڪاة شريف جي حديث باب، صفحو نمبر 421، مشڪاة شريف 421 صفحو، سيدنا عبدالله بن عباس رضي الله تعالٰي عنهما کان روايت، پاڻ فرمائن ٿا مون پاڻ ٻڌو آ، حضور عليه الصلوة والسلام جن ارشاد فرمائن پيا، ما من ولد بار. ينظر الي والديه نظرة رحمة ڪو به نيڪ اولاد پنهنجي ابي اما جي طرف رڳو رحمت واري نظر ڪري ڏسي ٿو الا ڪتب الله له بڪل نظرة حجة مبرورة فرمائن پيا ته انهي هڪ نظر جي پاران. الله تبارڪ و تعالي ان جي اولاد کي هر نظر جي پاران هڪ مقبول حج جو ثواب عطا فرمائيندو. هٿ مٿي کڻي ڪري سبحان الله ٿورو بلند آواز سان. ڳالهه رڳو سبحان الله تي ختم نه ٿيندي، پنهنجي ابي امان جو ديدار رحمت واري نگاهه سان ڪجو. جي اتي ئي ويٺل اٿئو پاسي ۾ ته رڳو هڪ دفعو ڏسي ڇڏيوس. ويٺي ويٺي به حج کٽي ويندي. گهر وڃو ته اتي پنهنجي امڙ جيجل جو ديدار ڪيو، ابي جو ديدار ڪيو. ويٺي ويٺي تون حج کٽيندين. حج به ڪهڙو حج مبرور. مقبول حج، مبرور حج انهي کي چيو ويندو آهي جنهن جي ادا ڪرڻ سان ٽوٽل زندگي جا گناهه بخش ٿي وڃن.